أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبض ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور. أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتب ونفور. أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم. قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبض ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور. أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتب ونفور.
أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون وَلَقَدْ كَذَّبَ الَّذِينَ مِن قَبْلِهِمْ اور جھٹلا چکے ہیں جو ان سے پہلے تھے. فَكَيْفَ كَانَ نَكِيرٌ پھر کیسا ہوا میرا انکار. اولم يروا الى الطير فوقهم صافات ويقبضن اور کیا نہیں دیکھتے ہو اڑتے جانوروں کو اپنے اوپر پر کھولے ہوئے اور جھپکتے ہوئے. ما يمسكهن الا الرحمن ان کو کوئی نہیں تھام رہا رحمان کے سوا. انہ بکل شیء بصیر اس کی نگاہ میں ہے ہر چیز. امن ھذا الذی ھو جند لکم ینصرکم من دون الرحمن بھلا وہ کون ہے جو فوج ہے تمہاری مدد کرے تمہاری رحمان کے سوا. ان الکافرون الا فی غرور منکر پڑے ہیں بڑے بہکاوے میں. امن ھذا الذی یرزقکم ان امسک رزقہ بھلا وہ کون ہے جو روزی دے تم کو اگر وہ رکھ چھوڑے اپنی روزی. بل لجوا فی عتو ونفور کوئی نہیں پر اڑ رہے ہیں شرارت اور بدکنے پر. افمن یمشی مکبا علی وجہہ اہدی امن یمشی سویا علی صراط مستقیم بھلا ایک جو چلے اوندھا اپنے منہ کے بل وہ سیدھی راہ پائے یا وہ شخص جو چلے سیدھا ایک سیدھی راہ پر. قل هو الذی انشأکم وجعل لکم السمع والابصار والافئدہ تو کہہ وہی ہے جس نے تم کو بنا کھڑا کیا اور بنا دیے تمہارے واسطے کان اور آنکھیں اور دل. قلیلا ما تشکرون تم بہت تھوڑا حق مانتے ہو. صدق اللہ العظیم.